تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن اشعر مسجد کے خادا سخلی مدرسہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن قاری عبدالغفور صاحب د دستر سرپرست دے دین اسلام دا ہر کل شعبی سر پہ وستے دین اسلام دا ہر کل شعبی سر پہ وستے اللہ ولور کاری بلو مرتبہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن اشعر مسجد کے خادا سخلی مدرسہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن وقاری طریق زیسب دیخ کل محتمم دے ود دین اسلام خدمت پسان گنلے لازم دے دین اسلام خدمت پسان گنلے لازم دے اسلام توقف کری دا جنہر لحظادا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن اشعر مسجد کے خادا سخلی مدرسہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تاریخ شمودنا پاکی د مدرسہ اخلاص باندې محنت کړی والله د اخلاص باندې محنت کړی والله د ډیر مخلصا فامین دستریس کی تدریس کی مزادا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن وتجوید القرآن راشد اللہ عرفان جن رحمان دی معاونینا سراد زیو رحمان دی مین درب دینا سراد زیو رحمان دی مین درب دینا دا ٹھول رنو دیکھی پورا پورا حصہ دا خیستا د جلی سارا پریواڑا علاقہ دا خیستا د چکی سارا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن
تجوید القرآن ولاد مدرسہ کی محنت کی ڈیر زیادہ تجوید حفظ قاعدہ ناظراتی پکی درجات تجوید حفظ قاعدہ ناظراتی پکی درجات الحمدللہ دی کی موجود ہر شعبہ خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن و تجوید القرآن تجوید القرآن اشار مسجد کی خادا سخ کلی مدرسہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن و داخل کری مدرسوں کے عالمہ معشومانا چی جوڑ بدرین لوی لوی حافظان لوی عالمانا چی جوڑ بدرین لوی لوی حافظان لوی عالمانا مور پلار ټول خاندانا بے شکا مور پلار ټول خاندان لا قیامت کے لئے فیدہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا تجوید القرآن تجوید القرآن و تجوید القرآن تجوید القرآن تجوید قائدی نظری حفظ لوی مرکز دے جاری پدی کی درس تدریس پمیناش پا اورز دے جاری پدی کی درس تدریس پمیناش پا اورز دے جاری پدی کی درس تدریس پمیناش پا اورز دے و سلمان ہاشمی لکلی سلمان ہاشمی لکلی پریزا کترانا دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن تجوید القرآن اشار مسجد کے خادا سخ کلی مدرسہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا خیستہ د چکی سرا پریواڑا علاقہ دا تجوید القرآن